ميرپور وارا يا علي مدد. ميرپور خاص وارا جاڳو ٿا ابا. سڀئي ملي ڪري ٻڌايو جاڳو ٿا. جيئو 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 جيئو. هڪڙو نعرڙو اهڙو هنيو جيڪي ڦرڻي تي ڦرن پيا ٿا اهي ڦهڪو جيڪا نعره حيدري. اڃا پريشر نه آهي الائي ڇو پوء تان جان ته بک تي هو. بک تي ته نه آهيو نه. ها ته پوء پريشر اڃا اهو نه آهي. سڄي ميرپور ٻڌي نعره حيدري. جيئو جيئو. مولا توهان کي خوش رکي آباد هجو خوش هجو. ۽ ائين ڏينهن رات نالڙين جي مٿان پيڪيج تي ويٺا هجو، آباد هجو ۽ رڳو ايزي لوڊ ڪرايو، گهر ۾ ڀلي اٽو هجي نه هجي تان رڳو ايزي لوڊ ڪرايو، ڇو جو هي دور سوشل ميڊيا جو آهي نه، هن دور ۾ ڪنهن جي گهر ۾ مهمان ايندو پهريان اهو ئي پڇندو بابا وائي فائي جي ڪنڊي آهي؟ وائي فائي جي ڪنڊي هجي تان ڀلي مهمان کي ڏنڊا هڻو اهو گهران نڪري. دور سوشل ميڊيا جو آ. هي جيڪي به ڏسو ٿا نوجوان هي ڪٽ ڪٽوز هي سڄي رات وائي فائي تي ويٺا آهن. هلو راڻي، هلو ڪٻري، هلو منهنجي چمني، هلو منهنجي شبنم. راڻي وري چوندي جاني ڪٿي ويٺو آهين ڪتا ڀونڪن ٿا. هي دور سوشل ميڊيا جو آ. ڇو جو وڏڙا چوندا آهن ته جيڪو ويهي وچ ڪچهري ۾. هڻي گهڻي ڄاڙي، سو به وڏو ڀاڙي. پرائي جهيڙي ۾ پٽائي پنهنجي ڏاڙهي، سو به وڏو ڀاڙي. هن گهر چاڙهي، هن گهر نه چاڙهي، سو به وڏو ڀاڙي. ههڙي پياري پروگرام ۾ شروع کان وٺي آخري تائين جيڪو نه هڻندو تاڙي، سو به وڏو ڀاڙي. جيئو! تان ڏيو حال احوال بابا منهنجي پيء جي چاليهي تي آيا هو ڇا؟ تان به تاڙي وڄايو نه سائين. تاڙي تاڙي سائين تاڙي. ها هي مولا آباد ڪري گا سائين. هي اسان جي سنڌ جا وڏا خان صاحب آهن. ڀلي ڇتو اونهارو هجي پر هن خان صاحب کي اها ئي گڊي ۽ ٽوپي پاتل هوندي آ. ۽ اسان هي خان صاحب جيڪو ويٺو آ. هن جي جنهن سان دل ٿي وڃي، پوء سمجهه اهو مري ويو. هن جو جيڪو سيلون وارو ڪاريگر هن جا وار ٺاهيندو، جڏهن کان وٺي اهو گذاري ويو آهي، هي وار ٺهرائڻ ڇڏي ويو آهي. هي دل لڳي جي ڳالهه آهي. الله توهان کي آباد رکي. هي دل لڳي جي ڳالهه آهي، عشق جو ڪمال آهي. الله توهان کي آباد رکي، کلو، زندگي جا مزا وٺو. هينئر به ڇڙا ٽپا ڏئي کلندا اهي ويچارا سگهرا ڄڻ سينهن جي تين پلڪ ڇاڙتن. ڪير کلي ئي ڪونه ٿو. کلو، کلڻ جهڙي ٻي ڪا خوراڪ ئي ڪونهي. کلڻ جهڙي ٻي ڪا خوراڪ ئي ڪونهي. زندگي جو مزو وٺو. ڇو جو هي اهڙو ڏکيو دور آ، هن دور ۾ ماڻهو هڪڙي منٽ کلڻ لئه پريشان هن. هي ڏاڍو ڏکيو دور آ. اسان کي ته رات جو ٽين بجي، چئين بجي، پنجين بجي، ڇهين بجي فيس بڪ واري نمبر تي ماڻهو فونون ڪندا آهن هلو کوسا! مشڪري ٻڌا. ڇو ڀاء اسان جو خاندان پلاسٽڪ جو ٺهيل آ يا؟ اسان جون پوڙهيون ٻوڙهيون مرنديون هونديون پر ماڻهوء جي دماغ ۾ ويٺل آهي مشڪرو آ. هاڻي مان ڪنهن بولي ووڊ مال ۾ ويم اتي هڪڙو ماڻهو مليو فل سوٽ ۾. جيئن هي اڌڙو بيٺو آهي نه لنڊي جو مال پائي آيو آهي فل سوٽ ۾. ائين ئي هڪڙو ماڻهو مليو مون کي فل سوٽ ۾، چيائين ادا تون اصغر کوسو آهين؟ مان چيو جي ادا. چيائين ٻي ٻه منٽ گاڏي وٽ اچ. مان چيو کوسا اڄ الله ٻڌي اٿئي. وڏو ڪو لک ڏيڍ جو چيڪ ڏيندو. جيڏي مهل مان گاڏي وٽ ويمانس مان چيو سائين حڪم ڪيو. چيائين ننڍڙو روئي ٿو هن کي پرچاء. مان چيو خدائي مار پوء ٻار تان ڄڻيو پرچايون اسان. مان چيو منهنجو ڪارڊ وٺ مان هوم ڊليوري آهيان جيڏي مهل ٻار روئن مون کي فون ڪجانء. کلو زندگي جو مزو وٺو هي ناياب شيون هن. سائين ايڪ ايڪ شاعر آپ ڪي نام ڪر دون. ها سائين ڪر دون. ادا سڀئي واه واه ڪجو ادا. جيڏي مهل مان هن جي نالي شاعر چوان سڀئي ڇا تعريف ڪيان تنهنجي نيڻن جي. آهاها ها واه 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 سڀئي ملي ڪري نه ته شاعر مان هٿ ۾ ڪٽيندم. ڇا تعريف ڪيان تنهنجي نيڻن جي. ادڙي تان ڀلا ڏيو حال احوال بک هڙتال تي آيا آهيو ڇا؟ سڀئي ملي ڪري چئو نه ڇا تعريف ڪيان تنهنجي نيڻن جي. تو مان ڌپ اچي ٿي ڇيڻن جي. الله توهان کي آباد ڪري ائين خوش هجو مرڪندا رهو. منهنجو هتي ڪٿي ميرپور جي پاسي ۾ ئي ڪو ڳوٺ آ. هي ٽيلينور جو پروگرام آ. ۽ ميرپور جا ڏاڍا محبتي سادڙا سٺا ماڻهو. اما اما مالڪن ڏي موٽي وڃ ته وري پڙهو نه ڏياريون پوڙهيون اسان جو گم ٿي ويو آ. موٽي وڃ اما شهر جو ٻار آ نه گم آ ماين کي پرواهه ئي ڪونهي جون ئي ڪونه ٿي چري. ائين ٻهراڙي جو ٻار گم ٿئي ها پوڙهي سڄي ڳوٺ کي مٿي تي کڻي ها. اڙي منهنجو نولو گم ٿي ويو ٿي، اڙي منهنجو نولو ڳوليو، اڙي سيرا بند ڪيو آ منهنجو نولو. هتي گم آ مالڪ چوندا اڃا ٻه ٽي ڪلاڪ گم هجي سڪون وٺون. انهيء ڪري ميرپور وارا سدا بهار آهيو توهان سدائين ائين مرڪندا رهو ۽ هي قسمتي ميلا ٿيندا آهن. هي ٽيلينور وارن ۽ سنڌ ٽي وي وارن جون ڪوششون آهن جنهن توهان سڀني دوستن کي گڏ ڪيو آهي. سنڌ جا ڀلا ڀلا فنڪار آيا آهن. فنڪارن جي هڪڙي ٽرڪ ڀرجي آئي آهي ٻي پويان ٽرين ڀرجي اچي ٿي. ها فنڪار به هتي ڄڻ وطن ڪارڊ وٺڻ آيا آهن لائين سان بيٺا آهن پويان. ته سڄي رات هي پروگرام هلندو توهان کي جهومائيندا کلائيندا سنڌ جا وڏا فنڪار آيا آهن منهنجي ڪنهن دوست جو هتي ڳوٺ آ ان جو چاچو گذاريو سائين جن مهل اسان تڏي تي پيا وڃون مون دوست کي چيو مان چيو تنهنجي دوست جو چاچو گذاريو مان روئيندم روئيندم به ائين ڄڻ مون سان گڏ پڙهيو آ جن مهل اسان اتي تڏي تي پڳاسين گردڻي پاڻ کلن پيا مان چيو بابا هي گذاريو آهي سالگرهه اٿس. چيائين گذاريو آ. مان چيو پوء توهان کلو ٿا؟ چيائين 63 سال ۾ اسان جي ڳوٺ ۾ پهريون چڪر قضيو ٿيو آ. مان چيو يار توهان ڏي اسرائيل اچي ئي ڪونه ٿو، اسان جي ڳوٺ ۾ اسرائيل هيليڪاپٽر تي گهمي ٿو. شل نه ڪنهن پوڙهي کي کنگهه ٿئي، ٽڪ مار ڪر دم پرواز. انهيء ڪري کلو زندگيء جو مزو وٺو. ڇو جو مون کي ماڻهو چوندا آهن کوسا يار ڇو جو اسان ته کلايون ٿا نه ته به ڪمينٽس ۾ ماڻهو لکندا آهن مزا نهي آيا. ابا الله جنهن کي کلائي توهان کي ڪتڪڙائي ته ڪونه ڳڻنداسين. الله جنهن کي کلائي الله جنهن کي انجواء ڪرائي ڇو جو ارب پتي هجي کرب پتي هجي پر جيڪڏهن ان کي رب نه ٿو کلائي ته ان ۾ اسان جو ڏوهه آهي سائين نه سائين. اهو ته سائين کلي ٿو جان ته ڇڙو آ جان ته ٽي چار شاديون ٿس جان ته ٽي چار ايف I آرون ٿس جان ته مراڳي ڇڙو آ هڪڙي شادي آ گهڻا ٻچڙا اٿو سائين پنج هڪڙو غربت ٻيو وٺ وٺان. اڙي سائين اڙي بابا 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 هي ڪڏهن جا پيل آهن بابا اڙي بابا بابا بابا. آهن گل ٻه ڪلاڪ ٿيا. واه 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 تان ڪٿان آندا بابا رستي ۾ مليا آهن بابا مان ته ليڊر ٿي ويس ميري ڪو ايڪ دن ڪي ليي سي ايم ڪر دو هڪڙي ڏينهن جي لاء سي ايم ڪيو مون کي منهنجو توهان سان واعدو آهي غربت ختم ڪري ڇڏيندم غربت جو نالو نشان ختم ٿي ويندو هڪڙي ڏينهن جي لاء سي ايم ٽوٽل غريب سمونڊ تي گهرائيندم وڏي ٻيڙي ۾ انهن کي ويهاريندم انهن کي قورما ڪليجا کارائيندم ڇيلا کارائيندم سڄي سنڌ جي غريبن کي گهرائي ۽ آخري ۾ ڊريور کي چوندم بابا ترو کول اهڙو بٽڻ هڻ سڀ لڙي وڃن غربت ختم. نه غريب ڄمي نه سور ڏسي. منهنجو واعدو آ توهان هڪڙو چڪر مون کي اليڪشن کٽايو جو مان توهان جي ڳوٺ مون بجلي جون تارون نه لهرايان مون تي لعنت آ. هڪڙو چڪر توهان مون کي اليڪشن کٽايو مان توهان جا اسڪول ڏسو ڪيئن ٿو بند ڪيان ۽ توهان جون ناليون مان ائين اسپيڊ ۾ توهان جون پوڙهيون لڙهنديون وتنديون. هڪڙو ڏينهن مون کي رڳو هڪڙي ڏينهن لاء سي ايم ڪيو پهريان ته مان هنن چئني کي ماريندم. توهان جون تاڙيون ٻڌائينديون، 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 توهان جون تاڙيون ٻڌائينديون. تاڙي سان گڏ کيسن تي به هٿ ڏجو. ائين نه ته مون کي پٽيندا ته خدائي مار کوسي کي پئي سان يا کيسا ڪٽجي ها. ڇو جو هينئر اڌ کان وڌيڪ هو هوندا ٽريننگ وارا. پنهنجي هوشياري ڪجو. مان آهيان بيسرن فنڪارن جي يونين جو صدر. اڳي سر وارا فنڪار ڳائيندا مينهن وسندو. هاڻي اسان جهڙا بيسرا ڪن ٿا آ ته ٽرانسفارمر ڪري ٿو ٺاهه. مان جٿي به ڳائيندو آهيان پوليس بيهاريندو آهيان پنهنجا پئسا ڏيندو آهيان منهنجو راڳ ٻڌو. هڪڙي ڏينهن مان ڳايان پيو ٽوٽل ماڻهو اٿي ڀڄي ويا. ٽوٽل ماڻهو اٿي ڀڄي ويا. هڪڙو ئي اهڙو ويٺو هو. مان هن کي چيو، يار منهنجو راڳ توکي وڻيو آهي؟ چئي، تنهنجو راڳ ناهي وڻيو، مان معذور آهيان، مون کي ڪير کڻڻ وارو ڪونهي. انهيء ڪري توهان به برداشت ڪيو ۽ راڳ ٻڌو. ميرپور وارا انجواء ڪيو. توهان جي ڪري هي سنڌ ٽي وي جو ميلو، ٽيلينور جو ميلو توهان جي ڪري لڳو آهي. ڪهڙو توهان هزار هزار جي ٽڪيٽ ڀري آيو، تاڙي به نٿا وڄايو. تاڙي ته اسان جو حق آهي. فنڪار.